فلم دی شروعات وچ ساکوں ہک پولیس والا ݙکھایا ویندے، جیڑھا جنگل وچ کھڑا ہوندے، او اتھیں ہک گھر ہوندے، او گھر کوں ݙیکھدا پیا ہوندے۔ اتھیں ہک بندہ آندے جیڑھا اوکوں آکھیندے، اے گھر میرے پیو دا ہے اور میرا پیو دنیا توں ونڄ چکے، اے گھر وچ ہݨ میں آ تے رہندا۔ اتھیں ولا او لڑکا جیڑھا ہے گھر وچ رہݨ دے بعد ٻاہر گھمݨ ویندے، اوکوں اتھیں ہک لڑکی نظر آندی ہے، او سمندر وچ ڈھندی وی، او اوکوں ݙیکھدے۔ اتھوں ݙیکھݨ دے بعد او اتھوں کولوں واپس چلا ویندے اپݨے گھر۔ اپݨے گھر ونڄ تے شراب اور سگریٹ پیندے، ولا اپݨی فیملی دی تصویر ݙیہدے، جیندے ݙکھایا ویندے ایندی فیملی دے کار ایکسیڈنٹ تھیندے، او اتھیں مر ویندی ہے۔ ولا ایندے بوٹ دے اندر او ہک لڑکی لکی کھڑی ہوندی ہے۔ پتہ لڳدے کہ او لڑکی او ہوندی ہے جیڑھی کوں سمندر وچ ملی ہے۔ او لڑکی کوں آہدی ہے، توں کون ہیں اور اتھاں کیا کرݨ آئی؟ او آہدی، میرے پیو دا گھر ہے، میرا پیو دنیا توں ونڄ چکے، تاں میں اے گھر آ تے رہندا پیاں۔ ولا او اتھائیں ݙکھایا ویندے کہ او سمندر دے کنارے ونڄ تے ٻاہندے، پیو پتر تے او اوندی دھی اتھوں کولوں ویندے پئے ہوندن۔ تے او اوکوں ݙیکھدے، جیندے آکھیندے، کیا حال ہن تیݙے؟ لڑکی کوئی جواب کائنی ݙیندی، چلی ویندی۔ ہیندا پیو آ تے اوکوں پچھدے کہ توں اتھاں کیا کرݨ واسطے آئی اور اتھاں توں مطلب کیویں رہندا پئیں؟ اور توں میری دھی کوں کیوں پچھا ہاویں؟ اے آہدے کہ تیری دھی میرے گھر آئی ہئی اور میں توں تیری دھی کوں بارے پچھا ہم۔ اوندے بعد ݙکھایا ویندے کہ اے ولا گھر آندا پیا ہوندے، اوندے پیو دے آوݨ دے بعد۔ اتھیں دے گھر دے ٻاہر ہک عورت ٻیٹھی ہوندی ہے، جیڑھی اکھیندی ہے، میکوں کم دے اتے رکھ تے، میں تیرے گھر کم کریندی ہاں، کیوں میں بہت غریب ہاں۔ اے اوکوں منع کریندے کہ میکوں نوکرانی دی گھر کوئی ضرورت کینی، توں اتھوں کولوں ونڄ۔ لیکن او نہیں ویندی۔ اتنے وچ اوندا ہتھ تے چوٹ لڳ ویندی، جنہاں کولوں اوکوں کجھ سمجھ نہیں آندی۔ او نال والی پڑوسی دے گھر چلا ویندے۔ او جیڑھی لڑکی دے پیو ہوندے، ہوں تو پتر جیڑھا ہوندے، ہوندے گھر ونڄ تے او لڑکی دا ہتھ وچ پٹی کروا تے انہیں نال ٻاہندے، جنہیں وچ ݙکھایا ویندے کہ ایندا پتر جیڑھا ہے اپݨے پیو دی ڳالھ نہیں منیندا، جنہیں کہ پیو اٹھ تے پتر کوں مارݨ پوندے، غصے چ آ ویندے۔ اتھاں ایندی جیڑھی دھی ہوندی ہے، او وی کھڑی تھی ویندی ہے۔ او اے آدمی کوں آہدی ہے، بس کھاݨا کھا تے ٹر ٻاہر۔ ٻاہر گھن تے آوݨ بعد او لڑکی کوں اکھیندی ہے کہ میری جیڑھا پیو ہے، اساں ایندے نال اچھا برتاؤ نہیں کریندے، کیونکہ ساݙی ماں کوں اے مار ݙتا ہا، جیڑھا کہ ساکوں کافی غصہ ہے ساݙے پیو دے اتے۔ اوندے بعد لڑکی نہیں ولیندی ایندے کٹھے۔ ولا تیندا کولوں اے وی اپݨی سٹوری ݙسیندے کہ آدمی کہ میری پیو مر ڳئے، پیو میرا جیڑھا مر ڳیا، گھر میکوں ݙے ݙتے، اور میری بیوی ہے جیڑھی کار ایکسیڈنٹ مر ڳئی، ٻال وی میرے مر ڳئے۔ وہیں اے آکھ تے او لڑکی کوں اپݨے گھر گھن آندے، اے میرا گھر ہے۔ لڑکی کوں اپݨا گھر اندروں ݙکھیندا پیا ہوندے کہ اے میرا گھر ہے۔ لڑکی جیڑھی ہوندی ہے، او آہدی ہے کہ میکوں تیرے نال پیار تھی ڳئے۔ او اتھیں مطلب اکھیندی ہے کہ میں تیرے نال پیار کرݨا چاہندی ہاں، لیکن او ایکوں منع کریندے۔ منع کرݨ بعد، توں میری دھی دی عمر دی، توں اتھوں کولوں ونڄ۔ تے ولا اتھوں کولوں لڑکی جیڑھی ہے، او نہیں ویندی تے زبردستی اوکوں اپݨے گھروں کڈھ گھندے، کپڑے وپڑے پوا تے۔ اتھیں ݙکھایا ویندے کہ نوکرانی وی ایندے گھر دے ٻاہر کھڑی ہوندی ہے، جیکوں اے کم تے رکھ ݙیندے۔ اتھیں او لڑکی وی ایندے گھر آ ویندی ہے۔ تریہے ٹیبل تے ٻیٹھے ہوندن تے اوندے اتنا پتہ چلدے کہ لڑکی دے نال الیندی پئی ہوندی ہے کہ مطلب میں جنگل ویندی پیاں، توں میرا ٹر، ولا اتھیں سمندر کنارے ونڄ تے میں دھوساں، توں میرے کٹھے ٹر۔ او آکھیندے، چلو ٹھیک ہے، میں تیرے کٹھے ٹردا۔ اتھوں نوکرانی چلی ویندی ہے، او تے گھر دا کم کریندی ہے۔ ولا اتھی ویندے ونڄ تے ٻاہندن اور مالٹے شالٹے کھاندے ٻیٹھے ہوندن اور سیب وغیرہ کھاندن۔ اتھی لڑکی کوں آکھیندی کہ میرا پیو صحیح کینی، جیندی وجہ کولوں ولا اندے پئے ہوندن۔ دکھ بھری کہانی وچ لڑکی ادھ رستے جا تے اپݨے جنگل وچ ایندے نال مطلب پیار کرݨ پئے ویندی۔ جتھاں اے لڑکی پیار کریندا پیا ہوندے، لڑکی کوں اتھی ݙکھایا ویندے کہ ایندا پیو تے ایندا پتر جیڑھا او سائیڈ تے کھڑے ہوندن، جیندے نال کوئی ݙر تے اتھوں کولوں بھڄ ویندے۔ ایندی دھی وی بھڄ ویندی، اے وی بھڄ ویندے۔ اے گھر آوݨ دے بعد اے سارے اپݨا سامان چا تے پیک کرݨ پئے ویندے، کیونکہ اتھاں نہیں رہݨ چاہندا۔ لیکن اتنے ایندا پیو اتھاں آ ویندے لڑکی دا، او ایکوں آہدا کہندے کہ ساݙے گھر پارٹی ہے، توں ساݙے گھر آ تے پارٹی اچ کھاݨا کھا۔ ولا اے آکھدے کہ میں اتھوں ویندا پیاں، لیکن او آہدے پہلے میرے گھر توں دعوت کھا تے ونڄ۔ ولا ایندے گھر ویندے، دعوت کھاندے، دعوت کھاوݨ ٹائم اتھیں لڑکی ٻیٹھی ہوندی ہے۔ لڑکی کوں اے جے لڑکی آہدے کہ میں اتھوں کولوں ویندا پیاں، لڑکی کوں آکھیندی ہے، توں اتھوں کولوں کیوں ویندا پئیں، توں اتھوں کولوں نہ ونڄ۔ لیکن اے لڑکی دی ڳالھ نہیں منیندا۔ اتنے وچ لڑکی سدھا ایندے اڳلے ݙیہاڑے ایندے گھر آ ویندی ہے۔ ہوں رات کوں ایندے گھر آ ویندی ہے اور اپݨے پیو نال جھڳڑا کرݨ دے بعد اے آکھیندے لڑکی کوں، توں جھڳڑا کیوں کریندی اپݨے پیو نال؟ توں اپݨے پیو نال جھڳڑا نہ کیتی کر۔ اور ایندے گھر آندے تے ݙوہیں ݙوجھے نال پیار کرݨ پئے ویندن۔ اے ولا لڑکی کوں پیار کریندے، پیار کرݨ دے بعد لڑکی آکھیندی ہے کہ ہݨ ہمیشہ واسطے توں اتھوں کولوں ویسیں پیا، توں ونڄ پیا، تیری مرضی۔ لیکن اتنی اے نوکرانی کھڑ تے سب چیز ݙیکھ گھندی ہے۔ ولا ایندا پیو جیڑھا ہے او گھر آوݨ دے بعد ہکو آ تے آکھیندے کہ میرا پتر جیڑھا ہے او غائب تھی ڳیا، او میکوں نہیں ملدا پیا، پتہ نہیں کتھاں چلا ڳیا۔ جگہ جگہ اتے ایندی بھیݨ مسنگ دی تصویریں لاوݨ پئے ویندی ہے۔ ولا اے روڈ تے ڳولیندا ودا ہوندے، اتنے چ اوکوں پولیس والا مل ویندے۔ پولیس والا ایکوں آ تے آکھیندے کہ مطلب توں سݨا، توں کیویں ہیں؟ اے آہدے میں ٹھیک ہاں۔ اور پولیس والا ایکوں آکھیندے کہ اے لڑکا، ایکوں پولیس والا آکھیندے کہ ٹوپی تیری گاݙی اچ کیندی ہے؟ آہدے ٹوپی اوندی ہے جیکوں اے لڑکی پیار، میں لڑکی کوں پیار کریندا، اوندی ٹوپی ہے۔ اور میں کافی سمندر وچ ڳولے سے، لیکن ایندا جیڑھا ہے او پتر نہیں ملدا پیا۔ ہݨ اے ݙوہی جیڑھے ہوندن سمندر کنارے جیڑھا پیار کریندن، پیار کرݨ دے بعد ٻیٹھے ہوندن، لڑکی آکھیندی کہ میکوں توں اپݨے کٹھے گھن ٹر، میں ایں آدمی نال شادی نہیں کرݨا چاہندی۔ اتنے وچ ایندا جیڑھا پیو ہوندے، او ہنیں کوں ݙیکھ گھندے سمندر دے کنارے ٻیٹھا اور اپݨی دھی نال کافی غصہ کریندے۔ اور پولیس والا اور ݙوہی پیو آکھیندے، توں میری دھی نال اتھاں کیا کریندا پئیں؟ آہدے کہ میں کو توں غلط سمجھ، غلط کجھ کائنی، توں غلط نہ سوچ۔ اتنے وچ ولا ایندا پیو ایکوں مریندے تے اے ولا اوندے پیو کوں دھکا ݙے تے اتھوں بھڄ تے گھر آندے۔ گھر آوݨ بعد ایندے گھر ہک بندر ٻیٹھا ہوندے، جیندے کولوں ایندا پیو وی گھر دے اندر آ ویندے۔ اے آ تے ایندا پیو تے ایندی آپس وچ لڑائی تھیندی ہے۔ لڑائی تھیوݨ دے بعد بندر جیڑھا ایندے پیو تے اٹیک کر ݙیندے۔ ولا اتھوں کوں پولیس والا ایکوں گن ݙکھیندے، ایکوں آہدے توں اتھوں کوں ہمیشہ اس چلا ونڄ، میں تیکوں مار ݙیساں۔ اتنے چ لڑکی وی اپݨے پیو دے نال چلی ویندی ہے، اے وی اتھوں کوں چلا ویندے۔ فلم تہاکوں اچھی لڳے، فلم کوں پورا ݙیکھیا اور ساݙے چینل کوں سبسکرائب کرا۔ اے اپݨے گھر آندے، او بندر نال ٻہہ ویندے۔